هڪڙي هنڌ وتائي فقير کي شاديء جي دعوت مليل هئي. فقير اتي پهتو ته هٿ ڌوئاري ماني اڳيان رکيائونس، پر فقير ماني ڪو نه کاڌو. ماڻهن پڇيس ته فقير! جيڪڏهن اهو کاڌو نه ٿو وڻئي ته ٻيو طلبين ته اهو آڻيون. فقير ورندي ته ڪو نه ڏني پر اچي روئڻ ۾ ڇٽڪيو. فقير کي حالن حوالن کان ويندي ڏسي ويتر ماڻهو پريشان ٿيڻ لڳا کانئس پڇيائون ته سائين! ڇو روڄ راڙي ۾ پئجي ويو آهين؟ چيائين ته هن وقت شادي وارن کي خوش ٿيڻ کپي. ڪو وقت هو جو منهنجي به شادي ٿي هئي ته ڏاڍو خوش ٿيو هوس پر اها خوشي نبهه نه ٿي. بس ان ڳالهه تان روئڻ اچي ويم ته من ڪا اهڙي خوشي وري ڏسان پر نڪي هڙ ۾ اٿم ۽ نڪي هنج ۾ ۽ نڪي وري ماڻهن ۾ شمار ڪيو ٿو وڃان. پوء سڀني ماڻهن گڏجي فقير کي پرچايو ۽ سرچايو ته فقير جيڪڏهن نصيب ۾ خوشي لکيل هوندو ته ضرور ماڻيندين، ڇو ته لکيو لوها ڪوٽ ڀڃي. پوء فقير ڳوڙها اگهي ماني کاڌي.